منی وشی وشی گل چاروکاں، یک رندی پدا شمارا وش اتک کنگے شمے وتی دوستانکی مراگش ءَ۔ انچو کہ مئے مرچی کی مراگش ءِ تہا شما درست زانی، عید ءِ پہلا روچ ہما برجم دارگے۔ او اے روچا مرچی کہ منی سیگمنٹ ءِ، اے والا سیگمنٹ ءِ مہمان باز، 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 باز خاصی ہما کہ نودربر منا چارگے آں، کراچی یونیورسٹی ءَ چی جو ہمودا ونتگے یا وانگے آں، گڑا اودا من شمشا آیانی واسطے بس انچو گوشگ کافی انت کہ شما یونیورسٹی ءِ یک ما شاعرے آرتا۔ شاعر بالکل شما صحیح سرپند بیتے کہ ما محسن علی علی آورد کنگیا۔ او بیا دل جولانکی چی آئی وش اتک کنی مرچی کہ مراگش ءِ توکا اور عید باز، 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 باز مراد بات دے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وش ئے تو، طبیعت وش ئے، تئی خیریت سر؟ الحمدللہ بانو، خدا ءِ احسان۔ ترا عید ءِ وش روچ باز، باز، باز مراد بات۔ شمارا بھی عید ءِ وشیں روچ مراد باتاں۔ او منا نوں تو بگوش ہنچو کہ ما ترارا جست گو کہ ما کراچی یونیورسٹی یک شاعرے آرتا۔ چی ہمک مردماں ما گوشے کہ شما محسن ءَ زانیت، ایشی کجام شاعر؟ اے پرچا چو تئی نام ءِ سرا شاعر لگتا؟ بانو بچار، ما وا استیں و شاعرے نو، بلے چیا کہ ما انچیں چاگردے ءَ نشتگاں پسنی ءَ، آدا ہر دومی مردم شعر گوشی، آدا شاعرانی مرکز ایں۔ بلوچی ادب ءَ را باز کنٹریبیوٹ کنوکیں مبارک قاضی، منیر مومن، زبیر مختار، ڈولی بیگ، بلاشبہ بلوچی گشندہانی یک بلاہیں فہرستے جو پسنی ءَ چہ تعلق داری، آرٹ، ادب، لٹریچر ءِ واسطہ ما ہما شہر ءَ چہ تعلق داریں۔ نوں آدے ہر گونڈوے بہ بی، چاہے منی رنگا بہ بی یا دومی دگہ سنگتی رنگا بہ بی، آدے مردم شعر و شاعری ءَ چہ محبت کاں، شعر و شاعری ءَ دوست داری۔ اور اے وڑیں چاگردے ءَ نندوکیں مردم لازم یکے ءَ را گندی شعرے گوشی، ماحولی سرا مجلسی توکا شعرے وانی۔ نوں انچو ما بھی کدی کدی سنگتانی دیوانا، دیوان و مجلساں، پروگراماں شعرے ونتا، مزاکے کتا، دیوانی توکا ماحولے بنائینتا۔ نوں انچیا مارا یکے سنگتی ءَ گوشتہ، اے شاعرے، شاعرے نام ءَ چہ مارا توار کتگے۔ در حقیقت اے ہما چاگردے اثر ایں کہ ما نشتگیں۔ اچھا، گڑا مرچی کہ عید ءِ وش روچے او اے موہ ءَ تو چی مارا جو سے یک شعرے گوش بدارین وتی؟ شعروں ما ضرور گوش دارائینتگا، بلے انچو کہ ما ادا اتیں ترا دیگوں عید ءِ گدانی توکا شعر منی دماغا چہ در اتگاں۔ البتہ اللہ بزاں چے مسئلہ ایں۔ چونائیا مرچ مئے گوما ہمے حادثہ بیگا ایں، ہما جاگہ شعر یاد آئیگی، آدا شعر ذہنا چہ درکاں۔ اے تقریباً شمے کمال ایں یا مئے نزوری ایں کہ شعر مئے ذہنا درکئے۔ بہرحال عید ءِ وشیں ساعتا مردم شعر و شاعری منی دلاں گوش نہ داراں۔ آ دومی چہ گپاں گوش دارگ لوٹاں، بگر و بداراں۔ منا بازیں شعرے ذہنا یاد ایں، عیدا چہ مطابق بباں یا چیز بباں، بلے انوں منی ذہنا یک شعرے بھی آئیگا نہ ایں۔ نوں یہ قصوروار من نزانی، من وتوں یا تو ئے۔ گلے چاروکاں، مرچی کہ شمے جو شاعر ہستی ادا اتکا اور مرچی کی جو خاص مگوشا کہ موقع ءَ آئی دماغ ءَ شعری نہیں آئے گی، منا اے چیز سر یقین نہ کنگی، شمارے یقین کا یا نہ کا، بلے منا بالکل اے چیز سر یقین نہیں آئے گی۔ پرچا کہ تو ہرچ گپے بھی جنگے، تئی گپ بھی ہنچو جیسے تو پورے تو شعر گوشگے۔ من گوشی ما، ببخش، ہمے ماحول ءِ اثر ہے نا، ادا انچیں ماحولے استیں، تو بلوچی لباسا کہ ما گندیں، چنائیا بھی شاعرانہ مزاج مردم وتی لباسا گندی، وتی ہلکا گندی، وتی کوچگاں گندی، وتی ماحولا گندی کہ آ آئی ءَ را دوست بئی، آئی ءَ ریلیٹ کت کن، گڑا آئی ءِ ذہن ءَ شعر و شاعری گپ کاہاں۔ تئی بلوچی دوچم من گندگاں، گڑا ظاہریں گپاں اگر من شعر گوشت کت کنگا نہ، گڑا گپانی توکا ترا انچو لگن کہ بوت کن اے شاعری وڑا گپاں۔ من ترا گو اے ماحول ءِ اثر ایں۔ ہمے ماحول کہ آدم ءَ دیستا یونیورسٹی توکا یا ادا یا پسنی ءَ گندنے، ماحول مارا شعر و شاعری پرمائی، ہمے ماحول ءِ اثر منو۔ ورنہ شاعری کجا، ما کجا۔ گلے چاروکاں، بلے مرچی ما اشی ءَ چی شعر بھی اش کنے، بلے انوں ما اشی ءَ را جست کناں عید ءِ حوالے ءَ چی کہ مرچی مئے گوما عید برجم دارگا اتکا، ششون لگگے۔ جی محسن۔ نہ، باز مارا وشی بو کہ عید ءِ روچا شما پروگرام داشتگا و عید ءِ نسبتا چہ کہ عید انچیں ساعتے مئے ریلیجن ءِ حوالہ ءَ بھی آئی ءِ یک بلاہیں اثرے استیں۔ چہ کہ عید ءِ سیلیبریٹ کنگ ہم در حقیقت ہما تعلق ءِ اظہار ایں جو خدا و خالق ءِ اور بندہ ءِ درمیان ایں۔ ہما پیغمبرانی سنت ایں کہ مارا ہما آئی سرا روگی ایں۔ دین ابراہیمی بہ بی، آئی قربانی چکے بہ بیتیں، آئی یک بلاہیں مئے احترامے استیں، ہمائی نسبت ہمائی یات تازہ کنگ کہ خدا ءِ راہا ہر وڑیں قربانی دئیگ کہ ترا کپت، آ ترا دئیگی ایں۔ لہذا ہچ وڑا پشتا نہ ہٹگی ایں۔ اشی نسبت ما عید ءِ اے روچ ءَ سیلیبریٹ کنیں۔ دومی یکے و ما یات ءَ تازہ کنگیں کہ ہما قربانی کہ ابراہیم علیہ السلام ءَ داتا کہ دو چک و سکیں دوستیں چیزے، بلے خدا ترا تی دوستیں چیزے بھی قربانی ءَ لوٹی، اگر راہ حق ءِ سرا ترا چک بھی قربان کنگ کپت، گڑا پشتا مہ ہٹ۔ اے و بو ہما اسلامک پوائنٹ آف ویو کہ ما آئی نسبت عید سیلیبریٹ کناں۔ دومی پدا عید ءِ دگہ لتیں وشی گونن کہ عید ءَ، انچو کہ تو مرچی زیبا ءِ لباس ءِ گورا کتا، انچو ہر چاگرد ءَ مئے بلوچستان بہ بی یا کراچی ہر دم کہ بہ باں، آدا چے کہ عید خوشی ءِ سمبل چے کہ ابراہیم علیہ السلام ءَ را خدا پدا آ درسیں آزمائشاں چہ کامیاب بوتا و پدا ظاہر ہے کہ آزمائشاں چہ کامیاب بی، امتحان چہ کامیاب بی، گڑا و سیلیبریٹ کنتے آ چیزا۔ گڑا ہما یات ہیں کہ یکے ما خوش لباس بیں، سراں وڑ وڑیں ٹاپ رندیں، شما بانک میک اپ کنے و دگہ بگر و بدار، جنکانی پدا چی بازاں لوازمات ما اردو توکا گوشیں، آ بازاں چوڑی شمارا دستائیں، مندریک دستائیں، ماشاءاللہ ضروری ہیں سینگار، اشی جنک کے حسن توکا اضافہ کنتے۔ نو ما بچک سیدھا ہی سمپلیں یک لباسے ورائے کنیں، سرا شکے جنیں۔ بچک یقین کنیں منی گپ سرا کہ مئے زیادہ زیادہ یک جوڑی چمپل و یک گودکے ورائے کنیں نہ کنیں، پدا مئے لوگ کاراں قربانی بگر و بداریں۔ نمازا رہیں کہ نماز وانی و پدا کہتیں وتی قربانی ءَ کنتیں۔ اے درسیں چیزاں کاں پدا دومی پارٹ شروع بو، اصل پارٹ ہما ہے نا۔ نو مثال یکے را ہم خیالیں مردمے استیں، وتی سنگتانی گوما رو حق فعلی کاں، نوجوانیں مردم یار اگر انچیں وتی پرسنل دوستے استیں، آئی گوما حق فعلی کاں، مات و پتاں درساں ساری حق فعلی کنتیں۔ کہ سک شوقیں چیزے کہ اگر ما گناہگاریں بندہ تی نادانیں چک بوتگی، مئے دستا ردیے بوتا، گڑا تئے ماتیں یا پتیں مارا یکاں پہل بکن، پدا انچو سنگتانی کرا، پدا دوستانی کرا، ہمے نسبتا اردو شاعری ءَ گوشتگا کہ اچھا ہوا عید اب کے بار بھی گزرا نا، ورنہ وہ آتی میں گلے لگ کے بہت روتا نا۔ گل چاروکاں، ما وتی کارا سکسیسفل بیتاں نا، مردم گوشہ کہ سوبمند بوتا، بچا مرچی شاعری نشتہ اور آئی ٹیم شعر بھی گوشین۔ گپ گپانی تو کشی شعر گوشت، بلے یک دیگہ گپے منی ہی چیز باز چوشین بیت کہ گوشکے کہ جنکانی سنگار کنی واسطہ چیز بازا، منگلک بہ باں، کجا چلا بہ باں یا مگوشاں کہ جویلری وغیرہ بازیں چیزے۔ بلے نو گوشتی کہ بچک بزگ و سادہ لباس۔ مو اے بزگ و سادہ لباس ات کنا، مو باز کمو چوشینا، چی کہ ہچ بزگ نے و ہچ سادہ لباس نے۔ گد گیر، شلوار گیر والا لوٹی، پشکے وڑی وڑی ڈیزائن کنا، پہلے شارٹ شرٹ بوتا، انو لانگ شرٹ اشانا لوٹی۔ نی چون فٹنگ کنگی گد، اشی ابید کجام پرفیوم مارا یوز کنگی۔ انو جب اے گوشگی نا کہ نی بازی اے جنریشن ءَ مردم کریم یوز کنگے آں، لائک سن بلاک یوز کنا، بلے اے چیز باز شری۔ سن بلاک یوز کنا، آئی ابید مسکارا جنگے آں، ہیئر اسٹائل بنینگا، سیلون ءَ روگے آں، کجا لیوش بہ بی، کجا ماروز بہ بی، کجا کاشیز بہ بی۔ آئے دن مردمانی و گوشہ کہ اسٹوری ءَ بچا کہ لیوش ءَ نشتا، ماروز ءَ نشتا، مزنی مزنی سیلون ءَ نشتگاں، انگہ ہی گوشہ کہ بچک جو استی بزگ و سادہ لباس اتکا، واچ بچکانا دستی، چلا بچکانا دستی، بریسلیٹ آ دستا کنگے، چین آیانا گورائیں۔ اور انو گیش کہ آ گوشہ کہ ایئر رنگز بھی گوشا کنگے، دگہ چی پش کپتا؟ جی محسن۔ بانک بچار منی جند جو در حقیقت استیں آ عمرہ جنکانی ترجمان ایں، جنک بزگیں قومے، بلے سنگار معاملہ ءَ جنک کمو بھی بزگ نہ ایں۔ بچک کارا تو ادا اے وڑ ما وتی واسطہ بزگ الفاظ بالکل بھی کارمرز نہ کن۔ گپ ءَ مثال، بزگ یک نارمل یک لفظ ما استعمال کنگا ایں کہ ما سادہ، نارملی لفظ بچکانی واسطہ چیا کارمرز شر، سادہ ہیں، سادہ ما استعمال کناں بزگ جاگہ، ہرچی تو گوشت ما چے کہ اے چیز منوگر ایں۔ بچار بلے تو ادا بچکانا غریبانا سک ایر جت۔ اے وڑ، ہچ غریب نہ آں۔ اے امروچ کہ سیلون بچک منا چارگا ہاں۔ سیلون نندوک امروچ غریب نہ آں۔ بچک منا چارگا ہیں، بچک زاناں کہ آ چکا حد تک سادگی ءَ چہ گزارا کنگا ہاں۔ نی مثال اے تو ہمے لباساں گورائے کنے یا مئے لوگا جنک جو ہمے لباساں گورائے کناں، یک سوٹے شمے 60,000، 70,000، 50,000، 30,000، 40,000۔ مارا یہ گدو گورائیں، اشی قیمت زیادہ زیادہ چکریں۔ 3، 4,000 آ۔ ہمے سوٹا و زالبول نندا دوچا گڑا وت دوچگیں تی گڑا اشی تو کہ ہچ مسئلہ نہیں، گیش اشی 2 لکھ والا بکنا یا چہ 4 لکھ والا بکنا۔ کم و بے آ وت محنت کنی، بچک و نہ نندا نہ دستی سرا وتی ڈریس نہ شلاں۔ بچک غریب ہمیں بلے زراں شوہاز کناں وتی۔ ہچ، ہچ، ادا نہ بچک غریب آں، نہ اشانی واسطہ بزگ والا الفاظ کارمرز کنگ لوٹی۔ بچک منی گپا گوں اتفاق کناں کہ من راست گوشگا ہوں، لتیں جنک بھی زاناں کہ من راست گوشگا ہوں۔ جنکانی بچے من ترا تو منا کمو بل ما ایکسپلین کنی۔ نہیں، نہیں، نہیں۔ شما ادا بھی غریبی بچکاں گپا تک نہیں لینا۔ شما گندگ آئے نا۔ شمارا ما ادا شمے آ جنگا لڑگا ہوں، شمے ترجمانی کنگا ہوں، بانک تک منا گپا نہیں لگائیں۔ ما بالکل بچا نا، بچا نی شنا چوٹ بھی لوٹی کہ کجام چوٹ منی جو استی ڈریس گما کنٹراسٹ کنگے ہی روتی، یا اشانا شوز پادا کنگی، جین شرٹ گورا کنگے، یا جین شرٹ کمبینیشن مل لگے ہے نا۔ نی اے جین شرٹ گما منا کجام یا ما چین والا جو استی واچ دستا بکنا، یا بیلٹ والا واچ دستا بکنا، واچ ء بیلٹ، جینس ء belt, shows same colour bag لوٹا، باز چیز ہستا۔ باقی جنک ما گوشاں کہ آ وت خوبصورت ہے، نہ گیش سنگار ضرورت نہیں۔ گلے چاروکاں ما گوشاں اے ٹاپک ما ہمدا ہلاس بکناں۔ بچا، ما ادا بالکل راستے گپ کتا اور ما کدی دروگ نہ بندا۔ اور نو منا بگوش تو ادا مرچی مئے کرا اتکگے تو اشی جواب نہ دا، تو وش نیوز اتکگے، عید روچا برجم دارگے، چو لگگے؟ وش لگگا ایں ما انچو کو کہ ما نو کراچی دل ء توکا گوشی چی وش لگگا ایں، منو خبر کنگا نہیں لگے، منی خبرا کاٹگے۔ نہ پرواہ نہیں، تئی گپ وش انت، ترا گپ ء حق است انت۔ تو گپ بجن، تئی ہمائی ء را گپ جنگ لوٹی کہ آئی گپ وش انت، خدا ء تئی زبان ء را شیرکن کتا، شیرکنیں گپ جنگا ئے۔ بلے گپانی گوما منا اتفاق اے واسطہ بئیگا نہ کہ شما جنک سکیں سادہ ایں نئے۔ 4-5 کلو ما میک اپ وتی واسطہ جب تک سادہ الفاظ کارمرز کتا ہی نا۔ او تو چلو۔ ما انگا الفاظ سادہ والا کارمرز نہ، ما بزگی الفاظ استعمال کتا، نہ ما غریبی الفاظ استعمال کتا، نہ ما سادہ ما وتی گپاں چلو واپس زوریں۔ مرچی دا وش نیوز اسٹوڈیو ء چنائی ابھی مئے کدی سر کپے، مارا سک وشی ہوئی۔ شما گندگا کہ گپا ما کٹت کت کنگا نو، انچی ہما گپا ادا چرین کجا منی گٹا مگینا۔ ما وتی غریبی من ترا ساری گوشتگا، میں چاروکانا ساری گوشتگ کہ بچک غریبی مردمے۔ ما کہ غریبی مردمے، وتی غریبی بزگی مننے۔ ما شمارا کجا گیش کنے؟ صحیح، ما و حالات وقت ہر چیز ستائینتگی مردمے۔ من ترا یہ سادہ، یہ بزگ ما بچکانی واسطہ استعمال کو۔ جنکانی کمو بھی نہ کو، جنک کو ٹاکوراں۔ رول کناں، ماشاءاللہ ہرچ لوگا ہستیں، چاہے مات شکلا بہ بی، چاہے گوار شکلا بہ بی، چاہے دوست و فرینڈ شکلا بی، ہر جاگہ رول کنگا ہے نا۔ جنک کہ وہ ہر جاگہ کولے کیا، کار برابراں۔ بزگیں بچکیں، غریبیں بچکیں، سادگیں بچکیں۔ آئی اسٹائل بہ بی، آئی لباس بہ بی، آئی نندگ و پائدگ بہ بی۔ توکا ما بزگی ہچ بھی ما ہاو نہ گوشی، نہ گپ ات کو ما اتفاق کنا۔ نہ، تئی چی ایں کہ تو منے نہ منے، بہرحال وش نیوز من من نہ۔ ما تی بہرے حالا واپس آئینا بکن۔ ما اے چیزا نہ مننا۔ او ما گوشا کہ چون، اب اچو میک اپ جنگیا، ویڈیوز بنینگیا، اے جاگہ تر و گرد کنگا روگیا، ایدا باقاعدہ ا ٹرپ درکایا۔ اور ما گوشا اے کجام بزگی کہ تو سنگت ما ایشی یک جواب دیں نا۔ شمئے جنکاں اسٹینڈرڈ انچو برز کتا، بچک ءَ را اے چیزانی شوق نہ ایں۔ بچک مجبور ایں کہ گونڈکیں چیزکی بجنگو۔ شما کہ، مطلب، شما وتی اسٹینڈرڈ برتا، شما چہ مراد ہمے قوم ایں کہ جنکانی، ایشاں وتی اسٹینڈرڈ آسمانا برتا۔ بچک غریب چی بکن؟ بچک چاری کہ ما احساس کمتری شکار بیگاں، لہذا بچکاں چین گورا کنگ بھی شروع کتا، بچکاں گونڈے گونڈے دومی چیز بھی شروع کتگاں۔ بلے اے سکیں گونڈیں تعدادے ءَ بئیگا ایں، مجموعی طور پر بچک انگہ سادہ ہاں، وتی بزگی ءَ وتی روچاں شپ کنگا ہاں۔ شمے گوما مقابلہ کت نہ کناں، شمارا خدا سلام۔ بالکل، گوشاں نا کہ ہائی کورٹ ءِ درخواست سپریم کورٹ ءَ کئیت۔ ہو، ما زانی نا، سپریم کورٹ ءِ درخواست ءَ مردم ہائی کورٹ ءَ برت۔ آ اکری جنگ لڑگی پوزیشن ءَ نیانگا نا۔ نو ہمے واسطہ آ غریب سمجھداریں مردماں، آ وتی عمر ءَ سلاہاں دور دیاں، خاص طور پر چوشیں جاگہاں۔ وش نیوز ءَ را خدا سلامت بکن کہ کراچی وڑیں جاگہ کہ مئے وڑیں نودربر کہ ایدا پشت کپاں، آ کاہاں شمارا بلوچی لباساں گوں گنداں، آہانی دل وش بی کہ ما وتی انگا چاگرد توکاں، وتی ہما ماحول توکاں۔ اور عید روچا کہ اے وڑیں شما پروگرام دارگا ئے، بالخصوص تا شما ببے، شمے فیملی ہمیدائیں، شمے لوگ ہمیدائیں۔ اے ساعت کہ شمارا وتی فیملی گوما گوازینگائیں، شما بلوچ قوم واسطہ ادا نشتگے پروگرام کنگائے۔ سک شمارا اپریشیٹ کنگ لوٹی اور مئے وڑیں غریب و فقیرانا شما دعوت دئے ادا۔ اے بھی مئے واسطہ بلاہیں شرف ءِ گپے کہ ما کائیں ادا دو گپ جنیں، دو وتی دانکاں دیما بریں۔ شمے وجہ چہ مئے مردم مارا بوتکاں مرچی گندگا آں۔ آ زانگا ایں کہ غریبا بچا چون سادہ ایں نشتہ و بانکا بچا چون ڈولدار و زیبناک ایں۔ نوں اے درسیں چیز استاں۔ بہرحال عید انچیں ساعتے کہ نی بچہ اے چیز وہ بوت نہ کا کہ ما جو اسی وتی جویلری ءَ بکشاں محسن ءَ را گورا بدیاں، بچہ شر بھی نہ لگی۔ نوں آ غریب وتارا گوشگی نی گڑا ما ایشی ءِ توکا ہچ گوشت نہ کناں۔ نوں ما گوشاں کہ گلیں چاروکاں، انوں وہد بیتے گونڈ بے بریکے۔ بریکے زوری، بریک ءَ پد مراگش ءَ برجا کنیں۔ وش اتکے منی وشی وشی گلیں چاروکاں، یک رندی پدا شمارا وش اتک کنگے آں شمے وتی دوستانکیں مراگش۔ ہما مردم کہ انو انو جوائن کتا، ہائی نہیں گوشگ لوٹاں کہ عید ءِ وشی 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 روچ شمارا باز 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 مراد بات۔ شما ہر وہدا گل و شاداب بباتے، کدی گم مگنداتے۔ انچو کہ بریک ءَ چہ ساری ما گپ و تران کنگے اتی، مئے گیسٹ و ساری کہ شمے ہوسٹ بوتا، لاتی خاصی خاصی سیگمنٹاں، خاصی خاصی، انچو کہ مرچی عیدی کلچر بہ بی، دگہ چیزے بہ بی۔ جو ہما ہوسٹ مرچی کہ مئے گیسٹ ہو رہی ہے، ہوسٹ میں منی کمو گوشاں کہ لاتی گپانی تو اتفاق نہ بیت کہ آئی گوشت کہ بچک باز غریب، بزگ و سادہ، فلاں، فلاں، فلاں۔ بازیں گپے کتی۔ اے ٹاپک ءَ ما کمو سائیڈ ءَ کنی، ہو ما آئی ءَ اے جست کنگ لوٹی کہ مارا بلوچستان ءِ عید ءِ حوالے ءَ چہ کمی سرپدی بدے۔ چی پیم برجم دارگ بوتی بلوچستان ءِ عید؟ اچھا، کم و بیش عید ءِ دار و مدار گوں ہما اسلامک ربیدانی توکا انت کہ ساری ما تذکرہ کتا نا۔ درساں ساری ہر جاگہ عید منائینگ بہ بی، بلوچستان ءَ، کراچی ءَ یا پاکستان ءَ ڈن ہر جاگہ، درساں ساری آئی ءَ را نماز جو پہلو ایں آ رو نماز ءَ وانی، پدا جو دومی ءَ چے کہتے ہیں، آ قربانی ءَ کہتے ہیں۔ اے دوئیناں کاں کہ اے دوئیں فرض کہ آئی سرا پورا بنت ہیں، گڑا آ نوں پدا حق و پہلی ءَ مئے کرا۔ حق و پہلی ءَ آ رو درساں ساری وتی فیملی ءَ گوں حق و پہلی کنت ہیں۔ پدا ہمے نزیکیں مستریں مردم آئی ءِ در لوگ ءَ استاں۔ پدا نوں آئی کرا یک ٹیمے است، نوں آ ظاہر ہے پسے کشتا۔ مئے کرا اولی طور پر ایش ہیں کہ ما درساں ساری اے رسماں کہ پورا کنیں، گڑا ما سجی بنائینگا لگیں۔ کہ بلوچستان ءِ سجی نامدار ہیں اور یہ عید ءِ ساعتا کم و بیش ہر جاگہ سجی بنیت ہیں۔ سجی بنی گڑا تئی کرا یک مردمے حق و پہلیا کہ تو آئی ءَ روارین ئے، تو آئی کرا روئے، تو آئی ءَ روارین ئے۔ نوں مئے کرا بالخصوص بچکانی توکا یک نوکیں ٹرینڈے چالو ایں، آ پدا عید ءِ دومی روچا پکنک ءِ واسطہ درکہاں۔ ہاں، پرچا کہ آیانی جستی لوگی وتی مات ءِ لوگا رواں۔ Continue, continue, continue. اچھا۔ مستر شما کہ جو یہ استیں کہ بچک غریب رما سالاں سال چھٹی نہ گنداں نا، ما کار آہاں، محنت آہاں، یکے وانگاں، یکے ادا۔ تئی گپا چہ من انچو لگگی کہ بچکانی گد درتگاں، لٹی گونے چو بزگ دیگی نشتگاں۔ انہ چو بھی نہیں، بلے ہو، یک حدے تک چیز استاں۔ بلے خیر، اللہ بادشاہ، ما گپا اتیں کہ نوں پدا ہمے پکنک ءِ مراحل باں۔ کم و بیش جو کراچی ءَ من نزانی پکنک ءَ سنگت رواں نہ رواں، چہ کراچی وت سورے ہر جاگہ فنکشن ءِ، جنکشن ءِ، یک الگ ماحول ءِ۔ بلے بلوچستان چون ءِ سکیں سادہ ایں، مطلب معاشرہ ءِ۔ آدا نوں سنگت یک جاگہ ءَ من رواں تر و تاب ءَ۔ اے بھی نوں عید ءِ یک حسابے ہما رسماں گوں ہوار ایں۔ در حقیقت عید ءِ جو مستریں ترتیبیں آ صبح نماز انت و پدا آئی قربانی انت اور پدا وتی مات و پتانی گوما حق و پہلی انت۔ اگاں ما بچاری کہ ہنچو کہ عید ءِ دومی روچ ءِ ٹرینڈ ءِ گپ جا کہ تر و گرد کنگا رواں، ادا رواں، ہودا رواں۔ بلے عیدا چہ ہنچو ساری کہ جب منڈی لگنتی جانورانی، دلوتانی، گڑا یک دگہ یک چوشینے بیتی کراچی گپ جنگی، ما بلوچستان ءِ گپ نہ جنگی، بلوچستان ءِ ہمک کہ مردم ءِ کرا وتی مویشی ہستن و ہمایا جو استی قربان کنا۔ و کراچی ءَ جب تو ہنگا بھی، اے عیدا بھی تو کراچی ءَ، جو کراچی ءِ ٹرینڈ بیتی۔ بچکانی ما بازیں میمز دیتگا سوشل میڈیا سرا، آ گوشی کہ منی جو استی 2 لکھ کے سودا لگتا، بلے شرم چے بگوشا کہ من نوکی دورو گرگا چے اتکگاں، دورو گرگے واسطہ اتکگاں لوگا چے دا۔ نو بازیں چیز ہستاں انچو، گوشنتی کہ انچو زالبول رونتی عید ءَ کمو ونڈو شاپنگ کنگے واسطہ، اے مولا آن مولا رواں کمو زالبولانی بھی راز فاش کنگے۔ و ہمے وڑا بچک بھی رونتی مویشی منڈی ءَ۔ اور مویشی منڈی ءَ چے وجہ ءَ رونتی بلا وجہ؟ اے کوئی خاص ریزن ایشی ہے؟ نہ بچا بانو، اصل گپ دو ون نا، من تو انچو ساری گو کہ عید و در حقیقت جنکانی نا۔ آ رواں تو وت وتی گپانی توکا گے رو شاپنگ کنگا، ادا آدا چیز و میز گراں۔ عیدا و ہما سیلیبریٹ کنگا۔ نو بارے غریبیں بچک چے کنن؟ بچا بچک ہما پرزاں پورا کنگا ہاں۔ بچک خوشحالی نیمگا روگا نہ ہاں، بچک دگہ چیزے نیمگا روگا نہ ہاں، بچک صرف اور صرف ہما پرزانی پورا کنگا لگے۔ قربانی جانور پرز ہیں۔ بچک نہ رو غریب ہمے چے گوکے نگی یا گورانڈے نگی یا پسے نگی، مال و دلوت نیاری، گڑا قربانی چون بئی؟ گرگی نہ بی، ہما روگی ما ہمائی نی گپ جنگی۔ نہ، بچا بانو، یک در حقیقت یک ماحولے کہ یک پیڑیے کہ لگتا، یک میلہ لگتا، گڑا مردم رون چارگا۔ کراچی توکا تو سال و سیما نشتگے، ادا پس و گوک نہ گندہ مردم۔ اے غریب، من وتی ہمسایگاں گندی، یک گوکے گتگی، چار چار مردم اے گوکا ترینگا، یا خدا اے کنگا چے؟ کدی شمپو زرتگے جانا شودگا انت، کدی ٹلو گورا داتگے۔ اے وڑیں قدرت ما وتی ملکا نہ دیستا۔ مال و دلوتا سنبھال چے کہ آئی بنیادی سنبھال ایشن کہ تو سنبھالی تر شیر داں، تو گور کنے ترا پزور بیتیں، گوشت مستر بی، وشتر بیتیں۔ نو برال کراچی توکا ٹرینڈ سک باز مختلف ہیں۔ اور دگہ یک ٹرینڈے بارا تو گپ نہ جا، تو روگا یک اگر گوکے گتا یا پسے رشتا، کانچا اے سی والا گاڑی کا جلائے کا دستا چوکا کتنے کا لیا؟ ارے میں نے 5 کروڑ کا لیا یا 10 کروڑ کا لیا، آپ کو اس سے کیا؟ بلے چیا کہ آ ریلیٹ کنگا ہیں ہمیں چیزیں گوما وتارا، آ وتارا لوڈ کنگ لوٹگا ہیں کہ زانگ لوٹیں، ابے پلانے کے یہاں 1.5 لاکھ کا جانور آیا ہے، ابے اس کے یہاں تو 2 لاکھ کا آیا تھا، اتنا 1 کلو گوشت ہے اس میں، ابے پلانے نے کیا آسٹریلین لیا ہے۔ نو انچیں انچیں گپ ترا کراچی چاگرد توکا گندگا کے۔ بلے مئے معاشرہ، ما کراچی توکا بالخصوص زیادہ دیستا، ادا زیادہ گوک کشگا ہاں مردم۔ بلے بلوچستان توکا مردم گرانڈے کشاں، گرانڈے نبی گڑا زیادہ تر پاچنا کشاں۔ ادا ٹرینڈ کمو قربانی حدا تک بھی باز مختلف ہیں۔ اور اشترا بھی کراچی مردم کشگاں۔ کراچی کمو تو ہرچ حوالہ چہ مختلفیں شہرے۔ ادے قربانی توکا بھی باز پرک ہیں۔ چڈی پاداں تے عید صبح اڑے ستر کن وتارا شریں لباسے گورا کن۔ نماز ٹیم بھی بارے میں کرتا ہو کہ پادا ایک ہنہ کن شتیں با چھٹے نماز کو پدا ہمیں کارچے گونا۔ من گوشی یہ انچو ملمائیں گو ہمیں پسا گوں گوکا گوں کشگا۔ تو بگندے بلوچ چے کہ تو زمین ءَ گوں جڑتگیں مردمے نا، زمین ءَ گوں جڑتگیں مردم کجام ءَ؟ زمین ءَ گوں جڑتگیں مردم ہما ہاں کہ آ زمین یعنی نیچر، نیچر ءَ گوں پس بندوکیں، نیچر ءَ گوں مرگ بندوکیں، گوک بندوکیں، اشتر بندوکیں۔ من بانک گوشیں تنیگا تک تو اشتر شیر نوارتا نا؟ نوارتا؟ نوارتا نا۔ چے کہ شما کراچی وڑیں چاگردا نشتگے، کراچی وڑیں چاگردا چوشیں چیز بوت کت نہ کن۔ اشتر بہ بی، میش شیرے کدی چاہے بور، شما چائے بنائینگا باریں تو نزانے، نزانے کدی تئی مئے سر، مئے علاقہ تئی سر بہ کپی ترا میشی چاہے بنائینی، شیرے وارینی، گڑا تو بچار چاہ۔ تی نیچرے ما گپا اتاں کہ نیچر چونی چیزے۔ اے قدر مختلفیں چیزاں جو قربانی حوالہ ما بلوچستان ءَ گنداں، کراچی ءَ گنداں، بلاہیں یک ڈفرنسے گندگا کئے۔ آئی وجہ ایش انت کہ تو ساری گو کہ مئے کرا زیادہ تر مردم وتی مال و دلوتاں وت داراں۔ چونائیا بھی مئے کرا بلوچانی کرا یک کانسپٹے موجود ہیں، قربانی جانورا وت رودین۔ بلے یہ ضروری نہ مردم گت کت کن، بلے یہ کانسپٹ مئے کرا استیں کہ منی عیدیگیں، عیدیگیں پورہیں سالا داریتے، بطور ہما مذہبی اعتقادا گوں کہ بھئی اللہ راہا کہ منا قربانی کنگی، گڑا سالے شروعا چہ دارینے، شیا سنبھالی، لوگ دیما کن، وارینیتے، چارینتے، پزورے کا عیدا کشیتے۔ بلے چو بھی نہ، بلوچستان توکا بھی پیڑی لگاں۔ آدا بھی ہر مردم چے کہ یکی کار گوں بارڈرا بندوکیں، یکی گوں تیابا بندوکیں، آ بھی مال دلوت داشت کت نہ کناں، آ بھی روں پیڑیا چہ گرنتے، پدا قربانی کننتے۔ نوں تو من اے بگوش کہ تو کراچی ءِ برائی کنگ ءَ ئے، بلوچستان ءِ تعریف کنگ ءَ ئے۔ بلوچستان ءَ تعریفانی محتاج نہیں، بلے ادا تو من بار بار لگی تو کراچی ءَ ٹونٹ کنگ ءَ ئے۔ کراچی و قول کہ مئے ساہ وطن ایں۔ قاضی ءَ باریں 60 ءِ دہائی ءَ یا 70 ءِ دہائی ءَ گوشتگ کہ سر جنئے پرچا دل ترا چی ایں، اے کراچی ایں، اے کراچی ایں نا۔ کراچی ہما شہر ایں کہ مردم کئے ہر وہدا بئے، ما اسکولنگ مئے ہمدا بوتا، بلے مارا کراچی انگا حیران کنا۔ کراچی ٹونٹ کجا بیت ایں کہ کراچی مئے و دل و جان ایں، مئے ساہ و جگر ایں، مئے بہر ایں، بلوچ شہر ایں، بلوچ کراچی ئیگ ایں، کراچی بلوچ ئیگ ایں۔ ٹونٹ سوال نہ ایں۔ ادا یک کلچرے پیدا ایں جو ہمے جو پلیٹانی توکا نندوکیں مردماں، جو بنگلہانی توکا نندوکیں مردماں، اے سکیں شہری مائنڈ سیٹ ءِ مردماں نا، اے مجبوری و حالاتاں ایشانا تو مثالے، نو مئے مردمے کہ ادا کلچرا چہ کئیت ایں، ادا کراچی والا گندے، ایشی ءَ بچار چون کنگا، ایشی ءَ بچار چے کنگا۔ در حقیقت آ کلچرا ایڈجسٹ بئیگا نہ انگو نا۔ نو اے ہمے گوک و مال و دلوت کلچر توکا رو، اے ایڈجسٹ نہ بئیگا۔ ترا لگی چونیں گنوکیں حرکتاں کنگا ایں۔ تو منا بگو، اڑے گوکا کئے چونی ترینی، ترینی، ادا، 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 ادا۔ اے نو کجے مناسبیں گپاں۔ کدی تو ہمے ویڈیو بچار، اشانا کہ گوک گونا، گوک کدی تچگا ہاں، مردماں لگت دیگا ہاں۔ زی ما یک ویڈیو چارگا، قصہ نہ بن کہ آ بچک کہ گوما بوچے، چونیں حادثہ آ بچک گوستیں۔ نو اے وڑ مکناں پائدگیں۔ گوکارا بھی گنوکا کتا۔ چی گیشتر گپ اشی کہ ہنچو ما گندے نا کہ یک برانڈ یا وتی جیسے کلوتھنگ برانڈ یا وتی گد لانچ کتگا، نو آیانی گوشنتی ماڈلز آئیں گورا کنا، ریمپ واک کنا، پیش دارا کہ ویسے چو منی جیسے پوشاک وش لگگیں، ای ٹی سی باز چیز ہستاں۔ انو کراچی ءَ اے ٹرینڈ چلگے کہ ادا جو ہستی دلوتانی بھی نمائش بیگے او اشانی بھی ریمپ واک بیگے، نی کئے کجام جیسے جانور خوبصورتی اور آئی ءَ ایوارڈ رسگے۔ نو بشا، اے و چی کنگا ایں نا، یہ کیا ہو رہا ہے؟ یہ چی بئیگا ایں؟ نو تو وت بچار، اے گپاں مردم عقل حیران بی یار، یک قربانی جانورے۔ تو ریمپے بنائینتا، چو ڈیسکے بنائینتا، آدا گوکا برگائے، پدا آئی سرا گانا پٹیں، اے جلوہ، اس کا جلوہ، اس کا جلوہ۔ ما و حیران ہوں، یا خدا، اے ہما عید ایں کہ ابراہیمی قربانیانی نتیجہ ءَ خدا ءَ مارا سنت ابراہیمی ناما داتا۔ تو گڑا بانک گوشے کہ کراچی مردم ٹونٹ نہ، کراچی مردم کشگ لوٹا۔ چونیں حرکت کنگا۔ تو وت بچار، اے چی بئیگا ایں؟ چی پیشن، ہر چیز پیشن کراچی یونیورسٹی والے ہم شمارا گوشی شتی یونیورسٹی اچ کشی، شی کراچی مردم کشگ لوٹگ۔ آ کہ مذاق واسطہ من کو، ما و مور۔ اے نہ، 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 نو وتی گپ زیرگے، یہ ما مذاق واسطہ گوشتا۔ اما کراچی یونیورسٹی مردماں کہ جو ہستے ترا شاعرے لقب داتا، ہما کراچی یونیورسٹی کہ تو ونتا، ہمودا چہ تو ہچو جو ہستے وانگے بعد تو ادا اتکگے نشتگے، تو ہمیں کراچی بو کہ کراچی مردم کشگ لوٹا۔ ما اے چو سراسر بے وفائی کراچی بو۔ تو منی گپا سرپد نہ بوتے۔ من گو، ماما مائنڈ سیٹ کشگ لوٹی کہ گوکاں کیٹ واک کنائینگا۔ مائنڈ پہلے کہ کراچی مردم کشگ لوٹا۔ ما وہ زندگی مورے کشت نہ کنیں، ما رہ مردم کشیں۔ من چونائی ءَ گوشگاں کہ بھئی اے چیز نیاں، تو وت بگو، گوکانی کیٹ واک۔ اے گوکاں ترینگا آیاں، پدا ما گانا پٹ کناں کہ اے جلوہ، اس کا ہے جلوہ، اس کا ہے جلوہ۔ مچی مناسب عمل نہ بانو۔ تو بچا تو وت بھی کندگ کئے نا۔ صحیح ہے، ترا وت بھی تو کندگا ہے، تی کندگ گوشتگا نا، ایشانی حرکتاں انچیں نا بانو۔ تو بچار گوکے گون انت، ما شپا کدی کدی وتی گیٹ دپا بلے اوشتیں۔ باز انٹرٹینمنٹ بھی۔ ما وا سک، ما وا ہمیشانی نادانیاں، خدا ہمے سادہ ہیں مردم، یہ معاملات ایشاں مئے زندگی وش کتا۔ انچیں حرکت کناں، ما مفت ادا کنداں۔ مارا گوشی تم جانور لے آئے، من گو ابھی ٹائم ہے۔ جانور لے آئے، جانور لے آئے۔ نو بچار ہشت بچکاں، 10 بچکاں، چار پنچ گوک اشانا گون ایں، گلیاں ترینگا انت۔ نو اے و طریقہ اے نہ نا، اے وڑ مہ بی۔ بچا آ وتی خوشی سرا جو اسے کارا کنگے کہ آیاں زندگی ایک جانوری نہیں تا، نو ہا جانور پیدا کی آئی گما کوشاں گلا گڑا اشی تو کا منے خرابی نہ لگ گئی۔ بلے ہاں، اگر ما گوشگیں کہ شما یک دومی سرا حسد کنے تا کہ منی جو استی ہمسائگا اگر جو استی 5 لکھ کے جانوری گتا، گڑا منی جانور 7 لکھ کے، 10 لکھ کے بیگ لوٹی۔ اگر تی نیت اے چیزی کہ تو دکھاوا کنگے، گڑا آ گپ الگ انت۔ بلے ایش انت کہ مردم وتی جانور ءَ کارگیاں، ہئی گمائنی یک اٹیچمنٹے بیتے، ہدا برنتے، ہودا برنتے، آئین ایشی توکا من ہچ ایشو نہ لگگے۔ تئے بانک ءَ من ترا یک چیزے سرپد کنی نا، ایشا چیز دارا کراچی مردم انچو بھی خراب نہیں ہے نا، محسن۔ نا، کراچی مردم منی جان آں۔ منی ساہ و بدن آں کولے کہ یہ کراچی و ہر چیز منی پہ کراچی نام ءِ سرا قربان ہے۔ بلے یک چیزے سمجھگی ہیں، آ سمجھگی چی نا۔ مثال تو ایشی ءَ کجام روح ءَ چہ کنگ ءَ ئے؟ تو اگر مذہبی روح ءَ چہ کنگ ءَ ئے، گڑا ترا سمجھگ لوٹاں۔ سمجھگ چے لوٹاں کہ یہ ذوالحج ءِ ماہ معمولی ماہے نہ۔ یہ یک خدائے دوستیں ابراہیم خلیل اللہ، یعنی خلیل خدائے دوستا را گوشاں نا۔ یہ خدائے دوست ماہ نا۔ خدائے دوست آزمائشا چہ گوزگا بوتا، تکلیفا چہ گوزگا بوتا، سک بیواریں ساعتے بوتگاں۔ کہ آ ہرچ وڑیں چیز کنگا ایں کہ آئی آزمائشاں چہ آ در آئیگا نہ ایں، آئی آزمائش قبول بئیگا نہ ایں۔ گڑا آخری آ آئی ءَ را اے ساعت رستا۔ ذوالحج ءَ انو من نزانی ادا بند نہ بن، مئے کرا مکران توکا بلاہیں تعدادیں مردمے ذوالحج ءِ دہیں روچاں روچگیں۔ مثالے اچی واسطہ روچگیں کہ خدائے حبیب جو استیں تکلیف بوتا، لہذا روچا روچگیں، شپاں عبادت کنگا ایں۔ صحیح ایں، اشی در حقیقت ہما کانسپٹ گوما یہ وتر بستا، ہما کانسپٹ گوما وتر جدا کنگا نہ ایں۔ مطلب، ای چنے نے کہ کتنے کا لیا ہے، کیٹ واک بئیگا ایں، آئے جلوہ، اے جلوہ۔ انسان خوش بئیگ واسطہ من یہ چیزیں حقاں زندگی ءَ بوتگم کہ ترا گونڈیں موقع بھی خوش بئیگ رسی، خوش بو بو۔ انجوائے کن ہر ساعت ءَ، ہر ایوری مومنٹ ءَ وتی لائف ءَ گا انجوائے کن۔ بلے یک چیزے سے مذہبی روح یک چیزے نا، آئی ءَ گڑا من گوشی ہما وڑا سیلیبریٹ بکن جو آئی ءِ تقاضا ہاں۔ ذوالحج ماہ ایں، تئی سرا تر روچگ ببو لازم، منی چما اگر تو منا جست کنے، روچگ بئے، ای تئی واسطہ شریں۔ خدا ءَ اے روچانی روچگی سرا باز زور داتا، قرآن توکا تذکرہ بگر و بدار استیں کہ اے روچانی تو کدی ڈیبیٹ بئیگا ایں عالمانا، اے روچانی روچگی سرا کہ ذوالحج دہیں روچگاں کہ مردم روچگ باں، آہانی ثواب چکراں۔ اور انسان جو وتارا چے نیمگا با چیز نفسا وتیا داری، اے چیزا نیمگا آئی واسطہ سک باز فائدہ مند۔ روچا کہ یک مردمے روچگ بی، شپا تہجد وانی عبادت کن، وتی خدا ءَ وتی ربا یاد کن، گڑا یہ جلوہ آئے جلوہانی واسطہ وت ٹیمی نہ بچی۔ من صرف اشی وجہ ءَ چہ کراچی مردمانا گوشگاں کہ کراچی یک انچیں خوبصورتیں شہرے، یہ ہر چیزا چو جشن منائینگا ہے نا، ٹرینڈ توکا، چو ایونٹ توکا، یک فنکشنے توکا، لہذا عید یک مذہبی تہوارے، ایشی یک الگ اعتقادے۔ گل چاروکاں، ما جو ہستی محسن گپا چہ کم و کم و کم و تفاق کناں، بلے چونے کہ کراچی درسیں مردم جو ہستی ٹرینڈ فالو کنگے، ای کنگے، آ کنگے۔ بازیں مردم وت گندئے، ہم وتی لوگا بچاراں، ہم وتی ہمسایگاں بچاراں، مئے جو ہستی کرا مردم روچگ بھی دارنت، مردم وتی عبادت بھی کناں، ہچوک ہے کارانی توکا مصروف آں، آ جانور گما لیب کنگیاں، یہ کہ یک خوشی ہے نا۔ نی اے نہیں کہ مردم جب عید وشی روچ تی کرا ہتکا تو بنے جانور بچار، جانور ذبح بیگی تو بگروہی بکن، ہاں بکن، آ بھی یک انجوائے کنگے ہی چیزا۔ عبادت نہ گوشی کہ تو بنن بگرو تو جانور ہارتا تو جانور گما لیب مکن۔ گلے چاروکاں وہد بیت یک گونڈی بریکے، بریک ءَ پد مراگش ءَ برجا کنیں۔ وش اتکے منی وش وشی گلے چاروکاں، یک رندے پدا شمارا وش اتک کنگے شمے وتی دوستانکیں مراگش۔ ہما مردم کہ انو، انو، انو جوائن کتا، آئینا دلے جولانکیا چی عید وشی، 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 وشی روچ باز، باز، باز مراد بات۔ اللہ پاک رحمت شمے سرا نودانی وڑا بشنزات۔ شما ہر وہدا صبح وشی سردی ساہگا بباتے۔ او ہنو، نو ما اے سوالی تی کرا چی کہ تو گوستگی عید کجا وتی برجم داشتا، کراچی یا بلوچستان؟ نہ، ما گوستگیں عید ءَ پسنی ءَ بوتگیں، وتی لوگا بوتگیں۔ چے کہ منی وتی ذاتی کوشش ایں کہ دنیا جہان ءَ اگر ترا وقت نہ رسی، وتی کاراں، جنجالاں، زندگی اگاں کپتگے، بلے عید انچیں ساعتے کہ آ ترا وتی لوگا فیملی گوما گوازینگی ایں۔ اے آہانی بھی حق ایں کہ تو آہانی فرزند ئے، آہانی چک ئے، یکی سنگت ئے، یکی دوست ئے، علاقہ ءِ توکا بو، علاقہ ءَ ٹیم بدئے عید ءَ۔ اے عید انچیں ساعتے کہ آ ترا بغیر فیملی ءَ مشی دگہ مردمانی گوما گوازینگی نہ۔ اور پدا یہ لوٹ بھی استاں کہ یہ وڑا عید انسان ءَ را وتی لوگا وتی جاگہ ءِ توکا وش بیتیں، دگہ جاگہ نہ بیت۔ نوں ظاہر ہے ما قربانی ہمودا کنیں، ادا یک تنہائیں مردمے چے قربانی کن۔ تو اگر چیزے بنائینے، تو گوشے منی دوستیں سنگتے بیت، منی گوما بوارتے گوں۔ ادا تو بنائینتا بھی تنہائے کپتگے۔ نوں کراچی توکا عید کم منا، کراچی توکا منی درستیں چیز دوست باں، بلے عید منا کراچی دوست نہ بی۔ کراچی عید چہ باز مختلفیں عیدے چہ مئیگا چہ۔ مئیگا ما انچو گو ساری کہ آدا ہرچ فیکٹر بہ بی، عبادت فیکٹر بہ بی گیشتریں۔ من بلوچانی توکا من دیستا آبزرو کتا کہ روچگی بہ بیتیں، کراچی ءِ مردم باریں روچگ بن نہ بن، باں بلے کم باں، مئے بلے بلوچستان ءِ مردم باز روچگ باں۔ اچھا، مطلب تو یہ عید ءِ دائیں روچگ داشتگ؟ الحمدللہ، ما دارین ئے۔ اچھا، اور رمضان ءِ روچگ بھی تو داشتگ؟ الحمدللہ، الحمدللہ۔ اچھا، صحیح۔ افطار چہ ٹیما کتا؟ نوں منا بگوش افطار چہ ٹیما کتا؟ افطار ٹیما بھی با۔ یہ جست نہ سمجھانیت کہ کولے کہ یا تو ہوسٹ ہے تو جست کت کنے۔ ہرچ بانگے گما ہور افطار کتا یا مغرب بانگے گما افطار؟ مغرب بانگا گو افطار بھی۔ ہر بانگے بازیں مردم ہرچ بانگے گما ہور افطار کنا۔ نہ، استن چیزیں مردم استن۔ ہما چیزیں مردمانی حوالے چہ چے گوشگ؟ اسک شریں مردم آں، غریبانی معدہ شر نہ ایں، چیا روچگ بوت کت نہ کناں۔ لہذا روچگاں، بلے ہر بانگے گوما انچو تئی گپا ما انڈوز کنیں کہ ہر بانگے گوما افطارے کناں، در حقیقت آہانی معدہ حراب ایں۔ مارا آہانی معدہ حراب ایں، دل ءَ داشت نہ کناں۔ نہ، نہ، دل ءَ داراں، بشہ دل ءِ دارگ ضروری ایں، دل ءَ داراں۔ بلے منا لگی آیانی معدہ حراب ایں، بانو۔ معدہ حراب ایں۔ مطلب ہرچی ترا حال داتا گوشتا کہ منی معدہ نہ، ما چنایا یک منچے بازیں صحت مندیں مردماں بھی روچگ نہ دارا، ڈاکٹر بھی گوشی صحت مندیں انگا روچگ نہ دارا۔ آئین دوائی چیزے ورگ لوٹی کار۔ نہ، چنائی بازیں ریزن بن، غریب یکے روچگ بوت کت نہ کن، آئی ہزار ریزن۔ اور آ من دیستا اگر روچگ نہ گڑا آ گژنگیں مردمی را ورگ وارینگا ہم۔ یک گژنگیں مردمی را ورگ وارینگ اگر تو بوت کت نہ کنے، یہ بھی مذہبی پریزہ ان توکا شامل ہیں۔ بہرحال روچگ صحت مندیں مردم واسطہ ضروری ہے۔ ما یہ گپے تائیدہ کنیں۔ بالکل چاہے ماہ رمضان بہ بی یا ذی الحجہ روچگ بہ بن یا دومی بہ بن، یہ چیزاں چہ آئی ءَ بچگی نہ ایں۔ اور ہر بانگ گوما آئی ءَ افطار بھی کنگی نہ ایں، آئی ءَ صرف اور صرف مغرب بانگ ءَ رند افطار کنگی ایں کہ خدا ءِ داتگیں رزق ءَ چہ یا بزاں کہ خدا چنیں وشیں خوراک آئی واسطہ سازتا، ہمے ناہ ءَ دپائے کن، آ بزاں کہ شی لذت آئی خالق ءِ داتگین ایں۔ ہمے شیر ءِ گٹا وا بزاں کہ شی وشی منی ہما خالق ایں کہ شونسیں کاہا کہ گوک وا آ اسپیتیں شیر پیدا کن، گڑا آئی حکم ءِ تعبیر بھی آئی سرا حق ایں کہ آ آئی حضور ءَ حاضر بہ بی، آئی احترام و آئی اعتقاد، آئی حکم ءِ فرمان برداری بکن۔ اے درسیں چیز وتی جاگہ ءَ شوقاں و انسان ءَ را کنگی آں۔ باحیثیت یک مسلمانی آئی سرا اے چیز ہستاں، فرضاں، آئی ءَ را کنگی آں۔ اور افطاری ہمائی کہ مغرب بانگ ءَ رند بیت۔ ما نزانی تو کجام مردمانی نیمگا طنز کنگا ئے۔ جو ہر، ہر، ہرچی نیمگا طنز کنگے، دز دل جاں۔ ہر، اے مئے بلوچی کہاوت ہے کہ دز دل جاں، ما کئی دیما طنز کنگے۔ بہرحال تو ما جنرلائز گپا ئے، ادا من تو اسپیسیفک گپ کنگا نیاں، منی تی ہرچ گپے بیگا جنرل آں، درسیں مردمانی واسطہ۔ بالکل۔ اے درسیں مردمانی، من گوشیں کہ ہما روچگ درسیں مردمانی توکا ہمیشی انچو تو گو کہ بازیں مردمانی معدہ بھی خراب ہے۔ او، اے بھی ہستاں۔ مجموعی طور پر ادا اس کراچی نندوکیں مردم غریب، چون ڈن ورگاں معدہ خراب کتگاں منو۔ ادا تیلیں بے تحاشا ایں استعمال بئی، ڈن اچھا، ورگاں۔ ترا لگی کہ کراچی مردم جو اسے آئینی معدہ خرابی، بلوچستان مردم جو اسے درسیں روچگا داراں۔ بلوچستان ہے ہو۔ نوں تو کندے تے چیا؟ کندگ ضروری ہے۔ حالات ہر چوڑ خراب بہ بلے خوش بئے کندگ تی اخلاقی ذمہ داری ہے۔ ما گوشیں چنائیا بھی بلوچستان سادگیں معاشرہ ہے، ما چے کہ وت بلوچستان چہ تعلق داری، آدا مردم روچگ پاں۔ آدا پدا کنڈیشن بھی سک باز گران آں۔ گرمیں سکا، بجلی نیستی۔ ضروری نہیں گل چاروکاں مردم روچگ بداری او ورگ موا، آپ موا، مردم اے بازیں چیزانی خیال کت بکاں۔ بازیں مردم روچگاں، روچگے توکا زار گراں، غلطی الفاظ کارمرز کناں، ردی کار کناں، گڑا من گوشاں کہ شمئے روچگی ہچ فائدہ نہیں۔ شما چے کاؤنٹ کنگے تا؟ بلا وجہ وتارا شدیگ کنگے تا، تر تنیگ کنگے تا۔ اگر شما کت نہ کنے تا، اگر شما گما پرہیز نہ بی، شما گما وتی غصہ کنٹرول نہ بی، جو استی شما ردی کارا وتی بند نہ کنے تا، گڑا شمئے روچگی بی، روچگانی بی ہچ ہچ فائدگ نیستی۔ و اگاں ما قربانی گپ بجنی، ہنچو کہ بازیں مردم نیت کناں و آ قربانی کت نہ کناں، موشے کہ اگاں شما نیت کتا، گڑا ہم بسمجھے کہ یک چیزے اللہ پاک شمئے دل توکا مان کو، گڑا ہمے بسمجھ کہ شمئے قربانی قبول بیتا۔ بازیں مردم ہنچوشے کہ انچو کہ کراچی کی ما گپ بجنی، کجاہا کراچی بی بی، کجاہا لاہور بی بی، کجاہا دگہ بلوچستان حبیت، کجاہا دگہ شہری صوبے بی بی، اودرا بازیں ٹرینڈ چل گیا۔ انو کہ ما گپ بجنی، میں شگوشی مویشی منڈی، اردو ات کوشنتی مویشی منڈی۔ اور ایشیا را بی بازیں برگر مردماں نام داتگے اینیمل شوروم، او حیران ہے اینیمل شوروم چی ہے؟ نی ایشرا اینیمل شوروم نام داتگے۔ اودا چہ رونتی نو چاری کہ یہ بارے کجام نسل پسی، یہ جو استی 25 ٹکے گے، آ گوشی ایشیا ما گرا، آ گوشی ایشیا ما گرا۔ بازیں مردم جو استی زارا کاں، یک دومی جو استی دلوتاں تیر گواری کناں، آیاں بھی موشا کی کشنتی۔ موشی اے چی بیگے؟ اے منی ہچ سمجھا نہیں، خجاہا بلوچستان بی بی، خجاہا کراچی بی بی، اے پیمی ویل ہر جاگہ بیگے کہ آ دلوت دزی کنگیا و دزی کنگے بعد پدا اے منڈی برگے پدا با کنگیا۔ اے چی قسم قربانی؟ قربانی مول و مراد کسی ءَ سمجھا نہیں آئے کہ اگاں مردم قربانی افورڈ کت نہ کن، اگاں مردم گوشی کہ ما جو استی انچو مہنگے جانوری گت کت نہ کناں، گڑا مئے انسانانی توکا بھی یک جانوری ہستی جو باز خوفناک ہے اور ہما جانور ما گوشی کہ میں اے عیدا قربان بکنی۔ او ما گوشاں کہ جب آ شمئے جانور قربان بی، ہم بسمجھے کہ نی شمارا کجا روگی، اللہ راہ سر روگی، ہما راہی جو آئی بنینتا، ہما کڈنی جو آئی داتگاں، ہمائنی سر مارا عمل کنگی اور ایشی چہ مستری اور خوبصورت تری قربانی ہچ نیستی منی نظرا۔ او نوں ما چارا کہ منی گپا چہ محسن صاحب مئے کرا نشتا، واجہ محسن تفاق کایاں۔ جی محسن۔ بچا بانو تو کراچی گپا ہے، کراچی ءَ ہزار معاملات ہستاں، بلے بلوچستان من ایوکا کراچی گپ نہ جاں۔ نہ، من ترا گوشگا، من کمپیئر کنگا بانو۔ بلے بلوچستان چو نہ ہے۔ بچا قربانی من ترا انچو کہ مذہب وستیں وتی جاگہ، بلے مذہب ہما چیزانی جو حقیقی روح ہیں، آیا مردم زورگا نہ ہیں، جو زورگی انت۔ مطلب قربانی تئی سرا فرض کتا خدا ہا، بلے ہمائی کہ صاحب استطاعت ہے۔ مطلب تئی کرا گنجائش آ تو قربانی بکن، گنجائش نہیں گڑا ترا یہ چیز جست پرس نبی خدائے نیمگا چے۔ نو پدا دومی سرا مطلب تو اگر قربانی کتا، ایشی مطلب یہ نہیں کہ پورا ہی تئی اگر گوکے کشتا تو پسے کشتا، ایشی یوکا بور۔ ایشی توکا یک بارے اگر تئی ہیں، دومی تئی سیاد و وارثانی، سیمی بار ہماہانی ہیں کہ آہاں قربانی نہ کتا نا۔ نو مئے کرا ٹرینڈ چونے بلوچستان ءَ کہ ما اگر شنکے کشیں یا مرگ جائز نہ کشگ، ما اگر پسے اگر کشتا، ما چاریں مئے کجام ہمساہگا قربانی نہ کتا۔ کم و بیش مئے ملکا خدائے شکریں، لک لک شکریں چے کہ ما ہما بلوچیں مردمیں، مئے کرا زیادہ تر مردم پسا داراں وت۔ لہذا زیادہ تر گیشتریں مردم وت قربانی کناں۔ آ یکے دو بچاں بھی آہانی واسطہ پریشانی نے، گوشت آہانی واسطہ خدا ہم مچ کتا، آہانی ہمساہگ آہانی شارگ و حیالا کناں۔ کراچی ءَ یک تیلیوکی توکا بارے پائے گوشت مان کناں، نہ کناں نا۔ کراچی ٹرینڈز باز مختلف آں۔ اور دومی تو شریں گپے جا وتی گپانی توکا کہ در حقیقت عید توکا ذوالحج روچگیانی یک بلاہیں یک رولے بگو یک حسابے ہستیں۔ آ رول چے ہے کہ نا روچگی جو بنیادی تقاضا ہاں آست وہ ترا گژنہ و میدہ و ذلیل کنگی نہیں اکیلا نا۔ تئی مطلب چماں کہ آ غلطیں چیز مچاراں، تئی ہمے تریں زبانیں آ غلطیں ہبر مکن، تئی اے ترندیں دستاں اے غلط کارانی واسطہ چست مباں، اے پاداں اے غلطیں کارانی نیمگا مرواں۔ ہر لحاظا تو وتی پابند کنے خدائے حکم ءَ کہ اے کہ روچگ کتگاں ما، چاہے منی دست بباں، چاہے منی پاد بباں، چاہے منی چم بباں، چاہے منی زبان بہ بی۔ در حقیقت ما نفس ءَ کنٹرول کنگیں کہ آ ذوالحج ماہ پیغامیں، آ عید پیغامیں کہ اے پورہیں روچاں چے وڑا من وتی نفسا داریں ہر ہرابیانی نیمگا چے، چہ منی بنیادی انسان ءِ ڈیفینیشن بھی ہمیش انت کہ آئی دستا چہ، آئی زبانا چہ ہر دومی انسان محفوظ بہ بی۔ چاہے آ کجام رنگا چہ تعلق داری یا کجام قبیلہ چہ تعلق داری یا کجام مذہبا چہ تعلق داری۔ اسلامی ڈیفینیشن ہمیش انت، یک مومنیں انسانی دستا چہ، آئی زبانا چہ، آئی شرا چہ دومی انسان محفوظ بہ بی، آئی ءِ کرا عمرا بلائی ءِ اور امن ءِ پیغام بہ بیت یک مومنی کرا چہ۔ اے و من نزانی مسلمانانی اگر معاشرہ ءَ بی ادا پس محفوظ نیاں، اے مسلمانانی معاشرہ ءَ ادا مردمانی گاڑی اولاک محفوظ نیاں، جنکک محفوظ نیاں، مال و دولت محفوظ نیاں، موبائلی واسطہ یہ ترا یکے کشی تو رو، صحیح ایں۔ اے مسلمانانی، مومنانی اور ہما ملک ءِ نظام ایں کہ آ اسلام ءِ ناما بنتا، ببخش، اے بلاہیں مسئلہ ہاں کہ یک اسلامی ملکی توکا اے چیز بئیگا ہاں۔ ما اے گپا تصور کت نہ کنیں کہ یک ملکے کہ آ کرسچنٹی سرا عمل کنگا ایں یا دومی ملک، ریلیجن سرا عمل کنگا ایں کہ آیانی جو تعدادیں ملک توکا شہریانی بلاہیں ایتھیزم سرا یقین کنگا ایں۔ آدا ما چاریں وتی آہاں ملک توکا law and order situation control کتا۔ آدا کسی پس گوک چو لوٹگ و برگ نہ باں۔ من اگر 30,000 ءَ وتی پسے غریبی ءَ گتا آرتا، اشی ءَ نوں یک تیاریں ٹوکریں مردمے بے بدوزی برو، گڑا منی واسطہ بچی چے؟ منا اے کجام اذیتا چہ گوازینی؟ مطلب یک موبائل غریبے آئی فون بہا گرگے واسطہ لتیں بچکاں وتی گردا بہا کتگاں۔ اشانی یک موبائل اگر یک مردمے ببا، گڑا آ چے وڑا سروائیو کن؟ مطلب مئے کرا حالات باز مشکل اَنت، بلے پدا بھی یک، اے درا حکومت و ریاست ذمہ داری اَنت، بلے مذہب پیغام بھی ہمیش اِنت کہ محسن، انسان من اے گپ بگوش کہ بعضی مردم جو ہستی عید وشی روچا برجم ندار اور عیدا چے وجہ بائیکاٹ کنگے اَنت کہ ما جو ہستی اگاں ما بلوچستان بچاری، بلوچستان بھی بعضی مردم جو ہستی عید روچا برجم ندارگیں، ہاں کجا بلوچستان بھی، کجا کراچی بھی، کجا دگہ ملکی۔ ما گوشاں کہ عید وہ مارا یک تحفہ ہی ملتا، ایشی چہ چے قسم بائیکاٹ کنگے؟ ایشی بچار، در حقیقت تو اگر بطور وترا مسلمان گوشے نا، گڑا مسلم تو دائرہ توکا وتارا کارے۔ ما گوشاں نا، ما استا الحمدللہ۔ نا، چون ترا گوشگا نا، مثال من ترا، تا ما، ترا تئی وڑیں ہستی ما چون گوشت کنے؟ تو ہوسٹ مئے مائکا بند کنے نا۔ ترا ما ہچ گوشت کت نہ کنیں۔ ما در حقیقت ما چے سرا گپائیں کہ یکے وترا مسلمان گوشی، گڑا آئی سرا عید فرض ایں۔ آ ہچ وڑیں بائیکاٹ مائیکاٹ ٹرینڈ توکا وترا شامل بوت کت نہ کن۔ نوں من ترا گوشیں کہ نگیگیں لتیں جاور انچیں پیدا بوتا مئے ملکا کہ تو گندئے کہ عید روچا مسنگ پرسنانی یک ریلی انعقاد بی۔ آ عید بائیکاٹ آ نہ نا۔ آ بلے چے گوشاں، میسج چے کنوے کنگ لوٹگا ہاں، آ اے کنوے کنگ لوٹگا ہیں کہ بھئی اے ساعتا کہ منی ہما پتیں کہ منا اے دنیا آرتگی، آ غریب ادانے۔ برات منی ادانے، گوار منی ادانے، ما کجام وشیانی بنیادا کہ عید سیلیبریٹ بکنی؟ آہانی کانسپٹ ایش انت۔ باقی دنیا ءِ توکا یک نوکیں یک رجحانے پیدا بوتا۔ آ دینا چہ دوری ایں، آ ہمے مسلمانانی حرکتانی وجہ چہ اے چیز پیدا بئیگا کہ کردار، ہمے اقبال ءِ شعر ءِ نام، گفتار کا قاضی بن تو گیا، گفتار کا قاضی بن تو گیا، کردار کا قاضی بن نہ سکا، انچیں گپ شعر ءِ نام۔ مطلب مئے کرا گپ و بلائیں بلائیں بئیگا ایں۔ گپا و مردم کوہا ڈیرینگا ہاں، بلے کردار ہچ وڑیں نینا۔ مسیتانی توکا چے بئیگا ایں یا روڈانی سرا چے بئیگا ایں۔ اے انچیں لتیں چے آں، آ مردماں مذہبا چہ دور کنگا، آ انچیں بائیکاٹ ٹرینڈ مرینڈ آئیگا۔ انسان کہ وتارا نیتشے نامیں فلسفی استا، آئیا گو کہ انسان وتارا یا انچو تیار کن، وتارا مضبوط کن، یک ٹیمے کئے آ خدائے بھی انکاری بئی۔ اور یہ ہما ایتھیزم جو دنیا ءِ توکا پھیلگا ایں، منی دلا یکے بائیکاٹ ءِ اگر گپا جاں، یا سمبل آف ریزسٹنس اگر کنگا ایں، آئی ما مثال دا، آئی وجہ چے بوت کت کن، بلے یہ جو بائیکاٹ کنگا ایں، عید نہ بنائینگا ایں، یہ در حقیقت مذہب ایشان نوں ضرورت نے۔ آ یہ سمجھگا وتی خیال توکا، وتی گمان توکا کہ مذہب ما فالو کنن نہ کنن، ہچ چیز نہیں، بلے من گوشیں کہ چو مبی۔ بالکل، او اے بوہگ نہ لوٹی ہو، منا باز شر لگے کہ تو اتکے مئے مراگش ءَ، ما بازی جستی ٹاپکانی سرا جنگ بھی کو، او بازینانی سرا منی اتفاق بھی نہ بیت۔ او منا باز شر لگے، ما ہنگا ہنگا اینڈا گوشاں کہ بچک غریب، بزگ، او باری چی چی دگہ الفاظ بھی کارمرز کتگا آنیا۔ باز باز منتوار محسن تو اتکے، مئے جستی تئی سیگمنٹ ٹائم ہلاس بوتا۔ او ما لوٹی کہ منی مراگش ہلاس بگی، تئی یک کوئی شعری بہ بی۔ ما گوشگم شعر منی ذہنا آئیگا نے، ما باز کوشش کنگا کہ شعر منی ذہنا بے۔ بہرحال ما ہمے گپا کہ جنے کہ عید ءِ ساعت وشی ایں، مردم وتی مات و پتاں حق و فعلی کناں، مردم وتی سیاد و وارثاں حق و فعلی کناں، بلے انچیں من تو یک چیا نشتگاں، ادا ہم خیالیں بھی مردم مردمان ہستیں۔ پائدگیں کہ اے وڑ مہ بی کہ اے عید آئی ءِ بغیر بگوزی۔ اگر یک ہر کجام مردمار یک دوستیں مردمے یا منی پیغام ہمیشیں، پائدگیں کہ آ آئی گوما بھی حق و پہلی بکن، آئی ءَ را بھی ٹیم بداں کہ مئے پیغام اے چے پیغام ہمیشیں کہ ان کا جو فرض ہے وہ اہل سیاست جانے، اپنا پیغام محبت ہے جہاں تک پہنچے۔ محبت ءِ پیغام ءَ مارا ہر ٹیما گون بوتا۔ من گوشیں کہ محبت کنوک اے عید ءِ روچا چماں وتی ارس مکناں، پائدگیں وتی دوستیں مردمان حق و پہلی بکناں۔ کجام صورتا کناں ہما بزاناں، بلے یکے دومی گوما حق و پہلی بکناں۔ بچک سکیں انونیں پہ بچک سکیں سادہ ہاں اور جنک سک باز وتارا گل چاروکاں، من اے گپ ادا چی پدا کنٹینیو کناں چی اے اینڈ والا جو مصرع بیت نہ، اے من ایشی سرا پروگرام ہلاسی نیمگا روگا اور باقی چیز منا جو استی شعر گوشتا بھی باز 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 خوبصورتاں۔ اور دگہ گپ ہشن کہ ما گوشاں کہ یوکا عید روچا جو استی شما مروت کہ عید روچے نو پورے سال انتظار بکنے، وتی ماتر یک الفاظے گوشتا، نو ما عید روچ بہ رواں، عید دستا گراں، حقا فعل کناں۔ بچو وتی ہر روچا ہمے پیم برجم بدارتا کہ ہاتی آخری روچ بہ بی۔ اور ہمے موشا عید وڑا یہ سیلیبریٹ بکنتا کہ مرچی مہ ادا نشتگاں، بلکہ بھی باندا مہ ادا نباں، بلکہ بھی دیمے عید منی نصیبا نبیتی۔ گڑا ہر روچ اگر شما یکی مردمے اگر جستی دل ءَ دکین اتاں، دل ءَ رنج کن اتاں، یا آئی جستی شمے الفاظ چی آئی را توری تا دل گران بی، گڑا ہما روچ آئی گما جستی آئی گڑا دستا بگرے۔ تو پائدگی منی گما حق و پہلی بکن۔ تو من ایدا گپا نشتا۔ حق پہلی بکنتا، او بدے تو وتی ہوسٹ ءَ اجازت اور میں شمے ہوسٹ حق و پہلی کنگا نہ، بچا میسج پیغام ہمیں دے گئے کہ حق و پہلی بکنے۔ شما دیستا ادا منا غریبیں مردمے بوتگ، منا گپا وارے نہ داتا، بلے انگا منی گوما حق و پہلی کنگا نئیں و عید روچیں۔ پائدگیں شما ایشی را بگوشے کہ حق و پہلی بکن، تاکہ یہ غریب حقاں وتی سرا ایر مکن۔ گلے چاروکاں، منی مراگش وہد ہلاس بوتا۔ او ما گوشا کہ ما نوں روگے گونڈوی بریکیا، وتی دگہ گیسٹ گوما شمے دیما حاضر۔